بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل 28 صفر، 3 ستمبر اور 20 وے اڄ بدرہ دی تاریخ۔ میں ممتاز طارق ہاں، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ سویرے سویرے جیلے اٹھیوں، جھوڑ ایویں گڑدھال ماری کھڑا ہا۔ او آہدا ہݨے مینہ آیا تے ہݨے مینہ آیا۔ 15-20 منٹ دے بعد ہر شے ختم۔ خبراں آندیاں پیاں ہن مختلف جاہیں دے اتوں کہ ساݙو ہی بارش تھی ڳئی ہے، ساݙو ہی بارش تھی ڳئی ہے، ڈیرہ غازی خان وچ بارش تھئی ہے، سخی سرور وچ ݙسے نے اتھاں ہی بارش تھئی ہے۔ اساݙو کائنی تھئی۔ ݙینہہ سارا ساکوں چٹکے ساڑے، لیکن اے ہا کہ ٹھڈی ہوا گھلی کھڑی رہ ڳئی ہے۔ جھوڑ ہی کہیں ویلے سجھ کوں لکا گھندا، کہیں ویلے ولا سجھ شریف جیڑھا ہے ظاہر تھی ویندا۔ ہݨ ہی بݨیا ودے جھوڑ جھڑی، لیکن بارش والا امکان کائنی ݙسدا پیا۔ کجھ لوکیں نال رابطہ تھئے جیڑھے شودے ٻݙے پئن ایݙے سیلاب زدگان، او بڑے خوش تھئے پئے ہن کہ اللہ ایں دفعہ معافی ݙتی ہے چا ساکوں، اڳوں تے اللہ کوں پارت ہے۔ اللہ انہیں کوں توڑ دی معافی ݙتی رہ ونڄے، جے تاݨی او شودے اپݨیاں چھتوں نہیں بݨا گھندے، اپݨے پردے نہیں بݨا گھندے، اپݨیاں دیواراں نہیں بݨا گھندے، اللہ کرے اتھاں سکون رہ ونڄے۔ جتھاں جتھاں بارش دی لوڑ ہے، اللہ تبارک و تعالیٰ اتھاں ہی بارش ݙیوے۔ اچھا، اڄ دی ویڈیو دے وچ میں اپݨا مسئلہ تہاکوں ݙسیساں، لوکیں دے مسئلے ݙسیندوں۔ اولو دی خبر، اولو دی ڳالھ، لاہور دی، ملتان دی، کراچی دی، اڄ اپݨی ڳالھ میں ݙسیساں تہاکوں۔ میݙا ہک مسئلہ، ایکوں یا تے حل کرواؤ، نہ تے میں منہ ݙیندا ایویں کݙاہیں نہ کݙاہیں۔ دنیا دے اتے کیڑھا مسئلہ ہے جیندا حل کائنی؟ ایندا ہی حل ہوسی پیا۔ تساں سارے میݙے نال تھیسو تے مسئلہ حل تھی پوسی۔ نہ تے پچھے میکوں ݙسو چا بھلی اے مسئلہ حل نہیں وی تھیندا، مغز ماری نہ کھڑا کر۔ میں او تہاکوں ݙسینداں، لیکن ڳالھ او ہے ولا جے پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، ایکوں سبسکرائب کرو چا، ولا میں تہاکوں ݙسینداں اپݨا مسئلہ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جنہیں دوستیں میری درخواست تے عمل کریندے ہوئے چینل کوں کر گھدے سبسکرائب، انہیں کوں میں بسم اللہ آہداں۔ اللہ انہیں کوں خوش رکھے، سلامت رکھے۔ ڳالھ اے ہے کہ کل ڈاکٹر محمد عثمان صاحب دے ٻال دے اغوا تھیوݨ دی، چویج ونڄݨ دی جیڑھی ہے تہاکوں کہاݨی سݨوائی ہاسے، تے رات 8 وڄے فیس بک دے اتے او آپ آ کرہیں وی حال حوال جیڑھا ہے او ݙسے نے۔ رات میں نوٹ کریندا پیا ہمی، ڈاکٹر عثمان جیویں ڳالھ کریندے رات اوں کائنا الیندا ٻیٹھا ہا۔ او بڑا تول تول کے لفظ الیندا ٻیٹھا، بڑا سوچ سوچ کے ٻولیندا ٻیٹھا۔ اوندی ریزن صاف ہے، ہر کہیں کوں سمجھ آ ونڄݨی چاہیدی ہے کہ اوندا ٻال انہاں دی کسٹڈی اچ ہے۔ ایں کوئی اچا جھکا ٻول ٻولݨا ہا، الاوݨا ہا، اوندا اثرات جیڑھے ہن، او ٻال غریب دے اتے تھیوݨے ہن۔ لہذا اوں کافی محتاط گفتگو کیتی ہے۔ ہݨ اے پتہ تاں لڳ ڳیا کہ اے ساݙے پاکستان دے جیڑھے سیکیورٹی ادارے ہن، اے ٻال انہیں کولوں ہے۔ ولا میں تھوڑی دیر پہلے انہاں نال رابطہ کیتم، میں کیہاسی کوئی اپڈیٹ، کوئی خیر دی خبر۔ ٻی توں انہیں کیہاسی کوئی خبر کائنی ایہو جہیں پیش رفت دی۔ اے ہے کہ کل عدالت آئی جی پولیس کوں سݙ گھدے تے انہیں آکھے کوئی ایجنسی دا نمائندہ جیڑھا ہے او ہی ساکوں آ کے ݙسے کہ ٻال کتھاں ہے۔ اول تے ٻال ݙیو، کائنی، اوندے بارے ساکوں اپڈیٹ ضرور کرو۔ اللہ کریسی کل دے ݙینہہ کوئی صورتحال جیڑھی او نکل ہوسی۔ اللہ ہر کہیں دے ٻالیں کوں سلامت رکھے۔ ڈاکٹر عثمان صاحب ہک مخلص اور وسیب دے ہمدرد بندے ہن۔ میں کل ہی آکھیا، اڄ ولا آہدا پیاں، انہیں دے واسطے دعا منگو کہ اللہ انہیں دا اے مسئلہ جیڑھا ہے او حل کروا ݙیوے اور انہیں دا ٻال جیڑھا ہے نا فیضان عثمان، انہیں کوں مل ونڄے خیر صلا دے نال۔ تے اللہ ہر کہیں دے ٻالیں کوں خوش رکھے، سلامت رکھے۔ ہݨ میں ݙسیندا پیاں تہاکوں اپݨا مسئلہ۔ ادا میݙا مسئلہ اے وے، میݙا چینل ہے جیڑھا یوٹیوب وکھری ڳالھ، ایہو جیندے اتے تساں ویڈیو ݙیہدے پیو، ایندے نال تعویذ ہن۔ ہݨ تساں آکھسو چینلیں نال ہی تعویذ ہوندن۔ یار میکوں اچھا سمجھا ݙیو، میں تہاکوں کجھ ڳالھیں ݙسینداں۔ 9400 دے قریب سبسکرائبر ہن۔ میݙی ویڈیو کوں 500 بندہ ہی سوہݨا نہیں ݙیہدا۔ 350، 400، 250، کئی ویڈیو ویندی ہے پئی 1000 دے اتے، 2000 دے اتے، نہ تے اتھائیں کھڑین چا۔ اچھا ݙیکھوں چا، ویوز والا تیر اوہی تلے تاڑی کھڑے، سبسکرائبر والا ݙیکھوں اوہی تلے تاڑی پئے، واچ ٹائم والا ہی تلے تاڑی پئے، ڈالریں والا ہی ستا پئے۔ اساں تاں خواب ݙیہدوں ݙینہہ سارا، جدوجہد ہی کریندوں، محنت ہی کریندوں کہ اے جیڑھے تیر ہن، اے ساوے تھی کھڑن تے اتوں دے تاڑ کھڑن۔ لیکن کیوں نہ پئے تھیندے ہوسن آخر؟ میں لوکیں کوں ݙیہداں، وݙیاں چٻلیاں ماری پئے ہوندن۔ اینجھاں اینجھاں ڳالھیں کیتی پئے ہوندن نا، جیڑھیاں بس سݨ کرائیں تے بندے کوں، ݙیکھݨ والے کوں شرم آندا پیا ہوندے، انہیں کوں نہیں آندا۔ یار، انہیں دا کم چلدا پئے، ساݙا کیوں نہ چلدا ہوسی؟ اے آپ ݙسو کہ تویز ہن یا کائنی؟ ہݨ چینل دے صحت مند ہووݨ دیاں ݙو علامتاں ہن۔ ہک علامت اے ہے کہ کیا تساں ݙو نویں ویور جیڑھے ہن، سبسکرائبر جیڑھے ہن، او آندے پن؟ ہݨ اساں جیڑھے ویلے اگست the review ݙیہدوں اپݨے چینل دا، اوندے اتے حیرت ناک ڳالھ اے ہے کہ 30% پراݨے محبتی ہن، جیڑھے ساکوں سبسکرائب کیتی کھڑن، مستقل ساݙی ویڈیوز کوں ݙیہدن۔ جیڑھے نویں ویور ہن، او ہن 70%۔ یعنی کہ 100 دے وچوں 70 آدمی ساݙے چینل تے نواں آندا پئے۔ اے چینل دی صحت مندی دی علامت ہے۔ او ٹھیک ہے، اوندے باوجود اے حال ہے۔ ایویں اساں ݙیکھوں، کجھ ٻیاں ڳالھیں وی ہن جیڑھیاں انڈیکیٹ کریندین کہ ساݙا چینل ٹھیک ہے۔ لیکن اوور آل جیڑھے ویلے پوزیشن ݙیہدوں، او اتنی کمزور ہے کہ کہیں کہیں ویلے دل ترٹݨ پئے ویندا ہے۔ ہک تاں میں سویرے کنوں ناشتہ جیلے کر گھندا، ہوں ویلے کنوں سوچݨ شروع کر ݙیندا، اڄ ویڈیو کیندے اتے بݨاؤں۔ اے تے ہک مطلب انسیڈنٹلی تھی ویندے کہ کوئی ایہو جئی ڳالھ آ ڳئی، فلیش کر ڳئی، کوئی خبر ہوئی، اوندے اتے بندہ ویڈیو جیڑھی ہے او بݨا گھندے، ٹھیک ہے، اوندے چ کوئی مشکل پیش نہیں آندی۔ جیڑھے ویلے کوئی ایسی خبر ہی نہ ہوئے خاص، پچھے تہاکوں کوئی نہ کوئی ٹاپک کریئیٹ کرݨے، ڳولݨے تے ہوندے اتے ویڈیو بݨاوݨی ہے۔ ویڈیو نہ ݙیوں، دوست جیڑھے محبتاں کرݨ والے ہن، او شام کوں واٹس ایپ دے اتے انہاں دے میسج شروع تھی ویندن، کالاں کرݨ شروع تھی ویندن کہ سئیں ویڈیو نہیں آئی تہاݙی۔ انہاں دا قصور کائے نہیں، انہاں کوں ہک عادت بݨی کھڑی ہے، او ساݙی ڳالھ سݨݨ چاہندن، انہاں دی محبت ہے، پیار ہے، او اساݙی ویڈیو ݙیکھݨ چاہندن۔ ہیں واسطے میݙا خیال ہے ٻہوں کم یوٹیوبر ہوسن جنہیں نال لوگ رابطہ کر کے ڈیمانڈ کریندے ہوسن کہ سئیں ویڈیو کیوں نہیں آئی، تہاݙی خیر ہے؟ ہݨ انہیں دے دماغ دے وچ جیڑھا امیڈیٹلی آندا ہوسی نا خیال، او اے ہوسی کہ ویڈیو کیوں نہ آئی ہوسی، اللہ کرے خیر ہووے، تاں کر کے او شودے پچھدن۔ اور اے محبت دی شدت دی علامت ہے کہ ساݙی اگر ویڈیو نہیں ویندی تو رابطہ کر کے پچھدن، آن ڈیمانڈ، یعنی کہ ویڈیو طلب کریندن ساݙی۔ ہݨ میں تہاکوں مسئلہ تے ݙس ݙتا ہے۔ میݙے جیڑھا دماغ ہے او ایہو آہدے کہ میݙے چینل نال کہیں تویز کیتن۔ تساں کہیں کامل پیر کوں ڄاݨدے ہو، کہیں بھوپے کوں ڄاݨدے ہو، اے جیڑھے تویز شویز کڈھ کے ݙیندن یا انہیں دا توڑ ݙسیندن، عملیات کریندن، بھوپا نہیں سݙیندے، اے پیر تاں تویز ݙیندے، اے جیڑھے توڑ مروڑ کریندن، الٹ پلٹ کریندن، تھئے ہوئے عمل کوں مطلب اے کچا کریندن، انہیں کوں شاید بھوپا سݙیندن، یا جنہیں دے اتے جنہیں کوں عبور حاصل ہوندے، بھوپے ہوندن۔ او کوئی ݙسو میکوں کتھیں ٻیٹھا ہوئے، تھوڑے ٻہوں پیسے گھنسی، اوہی ݙینداں میں۔ کیونکہ ڳالھ اے ہے کہ جیویں گزران چلدی پئی ہے، ایں وارے نہیں کھاندی خدا۔ تہاکوں ہر ویڈیو دے وچ آہدوں یار، اینکوں سبسکرائب کرو چا۔ تساں سبسکرائب کیتا ہویا، تساں آکھسو اساں تاں کیتی کھڑوں سئیں سبسکرائب۔ یار کوئی سوتر، کوئی ملیر، کوئی چھوٹا بھرا، کوئی چاچا، کوئی ماما، انہیں کوں ݙسو۔ ہاں، میݙی ہک ڳالھ شروع کنے ہئی پئی، اڄ ہی ولا کریندا پیاں۔ اگر میݙی ویڈیو چنڳی نہیں ہوندی تاں کہیں کوں نہ ݙسو۔ اگر میݙی ویڈیو چنڳی ہوندی ہے تاں تساں جتنے لوگیں کوں ݙسیسو، او تہاݙا احسان ہوسی میݙے اتے۔ کیونکہ جتنا اجر چنڳی ڳالھ کرݨ والے کوں ملدے، اوندے پھیلاؤ دا سبب بݨݨ، ودھارا کرݨ، زیادہ لوگیں تک پہنچاوݨ دے وچ جیڑھا مددگار بندہ تھیندے، ثواب اونکوں ہی ملدے وے۔ تساں ہی اپݨے حصے دا ایہو ثواب کمایا کرو۔ یا تاں میکوں آکھو، میں ہی اوہے چرکیاں شروع کر ݙیواں، میں ہی اوہے اوٹ پٹانگ ڳالھیں کرݨ شروع کر ݙیواں، اوہو جیہاں ویڈیوز بݨاوݨ شروع کر ݙیواں۔ جے سنجیدہ، سلجھی ہوئی، پکی، مثبت خبر جیڑھی ہے، ݙیکھݨ، سݨݨ چاہندو یا ݙکھالݨ چاہندو کہیں کوں، تاں پچھے میݙے چینل دے تھوڑا جیہا نال تھیو، میݙا ہتھ پکڑو، میکوں حوصلہ افزائی کرواؤ، ولا میں جیڑھا ہے ایندے وچ پختہ ہک ہیندے نال ٹر پوساں۔ کامیابی جیڑھی ہے نا انسان کوں، ایویں سمجھو موبائل دی جیویں بیٹری ٹݨو ٹݨو کریندی ودی ہوئے، تاں اونکوں چارجر لا ݙیو تاں او ولا بھریجݨ پئے ویندے، او نواں تھی ویندے۔ ایویں ہوندے۔ ہک بندہ کم کریندا پئے نا جیڑھا، اوندے کم کوں پھل پھل نہ پیا لڳدا ہووے تاں دل ترٹ ویندے، او ذرا مٹھا تھی ویندے۔ ہݨ میں اے نہیں آہدا کہ میں اگر بس چا کیتی تاں دنیا پٹھی تھی پوسی۔ میں کنوں چنڳے چنڳے جوان ٻئے پئن تھئے، ساݙے چینل کنوں اچھے چینل ہی ہن پئے، لیکن یار میݙا ہی قصور کائنی، میں محنت ڈھیر ساری کیتی ہے، تہاݙے نال وابستہ تھیوں، تہاݙے نال لنک ہی تھیوں۔ ہݨ تساں سارے وکھری ڳالھ دا حصہ ہو۔ وکھری ڳالھ دی کامیابی یا ناکامی اچ میں کلھا کائنی۔ ہݨ تساں ہی میݙے بھائیوال ہو، تساں میݙے بھرا ہو، تساں میݙی فیملی ہو۔ تساں جیڑھا ہے ایں معاملے دے وچ میݙی کوئی ہیلپ کرو۔ تے باقی اے جیڑھے تہاݙے کرݨ والے کم ہن، انہیں کوں تساں کرو، کوئی ریکمینڈ کرو میݙا چینل، لوکیں کوں ݙسو، انہیں ویڈیوز شیئر کر چھوڑیاں کرو۔ ایندے نال وکھری ڳالھ جیڑھا ہے نا، او زیادہ لوکیں تک پہنچسی۔ کوئی 10 بندیاں وچوں کوئی ہک بندہ جو آ کے ساݙا سبسکرائبر بݨ ویسی، فائدہ ہے ایں چینل وکھری ڳالھ دا۔ اللہ سوہݨا تہاکوں خوش رکھے، سلامت رکھے، شالا وسدے رہو، تہاکوں کوئی ݙکھ نہ آوے۔ تے اللہ چینل وکھری ڳالھ کوں رنگ لاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ مر ڳیوسے تاں معاف چا کرائے۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔